سامعين. الزوج الأول ديني ديجا بور كومونسي تنميرتي لا جي اس كا فيليسيتاسيون بور الماتش دونك ديجا دينا بور كومونسي تنميرت ليكيب المشري في ملال باسكو يفو بيان سوليني كاينين بور موا تكنيكمون دينا هي là de petites erreurs, mais par contre, il y a beaucoup de potentiel, surtout de la charnière centrale, la GSK. Doumbiani, le Maliani, il va être, Kini pour moi, il va être promu capitaine. Parce que dans la gestion, dans l'interactive, la défense, il gère très très bien. Et surtout, il a sa place, il s'affirme. شي قلنا خوك راه شطح نقاش دي بارنير كل يوم جديد يبان لي جوار لي جديد بار كونت لو gardien là souligné ça se voit que c'est un très très bon joueur déjà de pied il a bien ce Zara c'était pour le joueur honnêtement Zara c'était pour le gardien mais as داود وين توخاز داود هذا تكسلوا كثر الدوخه je me pose des questions دونك كاين ناس قلنا يولي ديالنا كيقال معليش الا غنسيبورتي جي اس كا غنسيبورتي جي اس كا با بروبليم مي نتسالى لوبجيكتيف نا بروميي دوغانو ماشي مكنسل باسكو جي اس كا نسيبورتي جي اس كا اسكا جي با في لا بروميير ميطون ولا لا دوزيام لا جي اس كا غتنسيبورتي اسكا مي وكذا كاينين وموا جي بورتي سيرمون وحب صغار غاول وحب صغار غا تمسك لي زانفورماسيون لي كونسيرنو ما روحن on va pas les laisser tranquilles اقدر قمناك نزنديو هذا اقدر نسولتناك نزنديو هذا يرجع راسو دي زانسولت كاينه يوم كان يجي هذا ميساج مع انسولتي اسينا يا حبيبي انت كان كيسفن تكنيكي كتسفن وزنيو تهضر لي داك كنهضر ما في ليكرون تقرب شوال جو في با ماتاردي سور سا سي با امبورطون نكون من جي اس كا نسيبورتيو جي اس كا نسيبورتيو ساكيو وتسبويكوتي غير كاينين غتولي غاسيا غتولي غاسكا. C'est pas le fait de supporter ça qui est en train de faire la GSK. Dire comme quoi j'étais avec la direction Ekenia. La nouvelle direction. Mais qui est l'ancienne direction. Parce que c'est qui c'est 2010 et 2017. L'ancienne direction. Pour moi, la nouvelle direction, c'est l'ancienne direction. Il y a مثلا صارت لها الغاشيه وكذا كاينين الا قارن تشوف الكومبانا الا قارن حبس القريشنا الا قد لغالتو راسنا النار ماشي غاين في الماتش في الشامبيونات غادي ننسو الا قدروا غادي توجور l'augmentation du capital نيا الا قد نوغال توجور l'ouverture du capital il y a beaucoup de choses الا قد درت لا جاسكا الا قلنا دابا غنومن سي مكنسم هادشي ما شريف من الاسقاط دا كل حاله ومن بعد تقارن تشتري ليكيب تخدم وكي غادي يخدم دونك مثلا هنا بداو اليوم داك الناس قلنا هناك ليكيب كاينه مثلا بالكوسانه فريمون جمع نوفمبر ديسمبر دروك يعني كاين زعما هذاك دينا ميم لونطرينور كاين زعما نفاضر سيربريز دي شي سيمين او دو سيمين vu sa dernière intervention dernièrement ça se voit il est pas vraiment content donc زريت الحاجه لا يتراجعوا الفيرديكت ما الا ديال المشري في ملال je suis sûr et même certain je m'avance peut-être mais الا ديال المشري في ملال chose qu'on espère pas eh ben انت دير لونطرينور هذا غتشومبولي ياك ليكيب غتشومبولي ليكيب يكون ما نسيش مثلا تخرج ماشي تينا نجحها لكن تلحق التمسار دارتي وتحلفها فوقامي وتلحق رقامي وتحلفها فوق رويو دونك فرا تلحق دار غورنا تلحق تسمار نهار كل يوم لا جيسكا نروح نهار كل يوم تخرج انا نهضرنا ونقارن سي دي سيباراتيس لا جيسكا ريجوناليزم ولا دي بيرسون دي سوانا في لا ريجون لا جيسكا هيستوريكمون كابيل سميتو لا فونكسيونيلمون الي يونيفرسال تساوي دان بو بارتو ونستو ترى لي بركي قال لي حيمانتنا يرحم ربي الياساف لا جي اس كا elle a toujours fonctionné c'est les anciens joueurs c'est les bons joueurs اللي نتاوي l'extérieur les bons joueurs نتاوي دي زاليمون انا دياوينا دحال خدم لا روطراتي لا جي اس كا وكذاك ما تاكل 300 مليون هذا هو الناس ساكن 300 مليون تاوي لا روطراتي لا جي اس كا نكون زيك ما نروح دناوي on a eu toujours les meilleurs joueurs de la GSK les meilleurs avant-centres les meilleurs buteurs ما نحن بودحي ما ناس يرحم ربي غادي تروفا مير بيتر بنكي قال سيتي باراي ود نتساوي اللي سيتي ليميت نتساوي دي بون جوار ود نتساوي سي با جوار سي با اون ايكيب دو روتريتي لا جيسك سي اون ايكيب دو تيتر نتساوي دايني لقن نتاك لا شونس يوراونا الا قارن تشوف المفتاح الا قارن تشوف لي بويش الا قارن تشوف لي حفاف الا قارن تشوف لي فركانيه نسا دي كرون جوار ريت مرتقب دي راكابيلي نقول مي بار كونت ريان نونبيش نتساوي شي الفراني نتساوي شي سطيف نتساوي ميم شي صحراء نتساوي داك نتساوي نديرو جوار يلها ندير لها بون جوار كنا تيدناو
j'insiste sur ça. La GSK, ماشي كلوب دو روتريت، ماشي تروحوا انت كينيا بور روفير اون في. وكذا كاين مثلا نساند باش كنا تشري لا GSK ودوز انا باش نداول لا GSK وسند باش كنا تخدم لي زافير سنه باسكو لي سوسيتي اللي كوليت. دونك ثورة ما علاقة ثورة قرانا رجعوا ثورة الفيرديكت كي ثورة ما علاقة نشوفها القرار فو با كون اريت إلا قد نلقى شاك انترفونسيون إلا قد نقار تيدت إلا قد نقار صح إلا قررت تشوف الكومبانا ذا شوت هاد يوغال مش شريف من لا الديريكسيون دو مش شريف من ماشي نتاع كون سوتيان sa stratégie, on soutient son travail parce que son travail c'est pour la santé de la GSK et c'est une projection lointaine. Lui, c'était dans la formation, c'est de donner la chance aux jeunes, maintenant donner la chance et les retraités. Greg, لا أكيد يونس خصي كان يتسيلي وال بارابور أوز أكسيون على خاطر أنت ساقيا ما عندنا قارتي تساقير ولن السيبورتور مشطوح يزرع لو مال لا GSK كان mais il y a une question qui se pose. Il y a les actions. Tout le monde attend le premier pas de l'action. L'action, elle doit se faire comment? L'action, déjà, il faut qu'on s'organise. Il a quand même un tek poigarana. Il a quand même مثلا تصير دي بلوكاج بويغرانا باغ اكزومبل ملايين ونكشينا مورد ولا خدموا ديال حق تنكوراجيو pour ne pas arrêter parce que كشينا tu véhicules l'information il a واغنا d'aller véhiculer l'information il faut les encourager وكذا كاين il faut encourager il faut avoir une certaine organisation attends déjà ثورة il y a une organisation qui s'est faite l'amicale de France. Ils ont créé un collectif d'avocats qui va prendre qui va utiliser des textes de loi et demander l'augmentation du capital. On connaît dans Dakar. J'invite maintenant les spécialistes du domaine de la comptabilité qu'on se réunisse, qu'on se concerte et pour éclairer les supporters de la GSK et de rendre la comptabilité accessible à tout le monde d'une manière facile, avec le danger qu'elle encourt la GSK en cas où il y a une liquidation, donc en cas où il y a une parce que tout le monde l'endettement avec maintenant Morad, mais la GSK elle peut pas la deuxième division, la GSK elle peut disparaître sur juste les archives il était une fois. Donc le danger il a إلا لقيت مثلا اورغانيزيتي الا لقى 100 وناس الا لقى نسيو طولنا المبايد ماشي ذاك كان ماشي ديال الجزائر كان كون بو فار دو ديمارش on peut faire deux démarches même à la FIFA même à la CAF pas mal d'organismes il a qu'un organisme maintenant parce que ما تخدم à la CAF parce que même la CAF c'est une association ce qui est la FAF la Fédération algérienne de football c'est une association pareille ما تخدم de pression un peu partout إلا قلحقنا في الدناوي إلا قلحقنا في الدناوي إلا قرن أن شمسنا أنسى الطفل دكومان سنين ذاين معليش إلا قات نجات نخدم سنفك لا شونس مثلا نو إلا قرن طومبي في راكيو سنين معليش اون فا اسيي ماشي ذا فيلو تيسير ولا ما يعجبك ما كيعجب على لا تكاروس تداول ما تعجبك كل شيء نسنارو ذاك سي اون كيستيون دونور ذاك سي اون كيستيون دو لا فالور ذاك سي اون كيستيون دو دينيتي ذاك سي اون كيستيون دو فالور هيستوريك اي دو فالور ليجوندير يسمو تقبيلي باسكو ما دينا ديال لا كابيلي تا سي قارن لا GSK ولا قارن دينيم لا جونا سبورتيف دو كابيلي كو فو لو فولي او با اساكي الجورناليست نينا يكشببت القبائل دونك ما تعرف واش تدني قبل مسمى واش تستروميت ناس قبائل توش قبائل مالا دونك ثورة الا قد نغالتر سوا فاك مثلا مراد الا قارن السرس ثورة قرا لا بيريود كاين الموا دكتوبر كاين elle est cruciale parce que ça peut influencer des décisions. Ça peut éclairer des joueurs, les supporters, les vrais supporters de la GSK, qui sont en balotage. Vous avez maintenant Morad, est-ce que Azdoun ou que Shérif Mellal, n'est-ce que Azdoun ou que l'ancienne direction est inutile. Donc ils sont partagés. Donc nous connaissons dans notre rôle, c'est de les éclairer, de la matière, باسكو كذا كاينين بوين تساوت مثلا مراد مثلا لي باج نسنار كل يوم لا تيليفزيون لانفورماسيون بوين ان سارتان افونس نكون قلاده ريكيبيرا دنت ريكيبيرا كان نكون نتانترفينير ندنا ما مراد نتانترفينير ديال التلفزيون كنت نتانترفينير نيتنيا نتانترفينير جوج ديال اللايف كاين ما فكيه سوات ما الا يفكيه الوقت ولكن دي فوا وزميرا دنا نترفينير كاين يغدي هو
فهمتي دامك مي دي لي تيليفزيون هذاك تاع بنادم لي سينيالمون دي ولا كي بيرتوربي ولا كي يرقم مي دينا دايره سميتو ديال التلفزيون يا با دو كومونتير يا ريان دينا تقيمو لو تكست لي بريباري لي جورناليست اللي خدمنا كل حاله باسكو مثلا وين الشيخ مرود ديسيون كما شريف ملال بارابور وكذا ندي تساويو دينا لو جو لو فري سيبورتور دو لا جي اس كا دينا يفهم الشغل دينا يولي بليك لو جو دي كوليس et comment il manipule les médias ou que l'information. Comment l'information est cruciale. Nous véhicule nous avec des termes simples maintenant Morad les supporters la GSK 1 plus 1 égale 2 1 plus 1 égale 3. Je termine avec ça. Voilà, Jack on dit le combat continue. Vive GSK, vive GSK, vive GSK. À Sakini, GSK on supportera personne d'autre. Je termine avec ça, Jack on dit Je vous donne rendez-vous cette semaine pour une nouvelle vidéo sur la GSK avec des preuves à l'appui. Et puis c'est à vous de juger. La GSK de notre devoir de la protéger.